من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على حسين المظلوم مقتول المدفون بأرض ڪربلا. مومنو، جڏهن سڀ مارجي ويا، منهنجي مولا حسين غريبيء جو هوڪو ڏنو، آهي ڪو جيڪو مان حسين غريب جي مدد ڪري؟ مومنو، ٻڌايو، حسين غريب آ؟ حسين ته اميرن جو امير آ، حسين ته بادشاهن جو بادشاهه. الله ڄاڻي ٻئي ڪنهن ٻڌو الائي نه، جيئن سائڻ زينب خيمي ۾ ٻڌو آواز، اما فضا، وڃ منهنجي ڀاء حسين کي سڏي آ، غريب ڇو ٿو سڏرائي؟ مومنو، آخري جملو، منهنجو مولا حسين جيئن اندر داخل ٿيو، ڇا ڏٺئي؟ سائڻ زينب کي موت جو سندرو ٻڌل آ، عباس وارو علم ڪلهي تي آ، سڀئي بيبيون پويان بيٺيون هن. چيس ٿي، ڀاء غريب ڇو سڏرائي؟ حسين مولا ٿو فرمائي، ڀيڻ، اڃا غريب نه سڏرايان، ڀائر مارجي ويا، پٽ مارجي ويا، ڀائٽيا مارجي ويا، مهمان پسي ويا، اڃا غريب نه سڏرايان. سائڻ زينب ٿي فرمائي، ڀاء، جي تنهنجي فوج مارجي وئي آ ته منهنجي فوج جو معائنو ڪر، مون زينب جي فوج تيار آ. حسين مولا ٿو فرمائي، ڀيڻ، توکي اڃا ٻيو جهاد ڪرڻو آ. آخري جملو ٿو پڙهان، ڀيڻ، توکي اڃا بازار ۾ وڃڻو آ، دربار ۾ وڃڻو آ، قيد ڪاٽڻا آهن، خطبا پڙهڻا آهن. جڏهن بازار جو نالو آيو، سيدو غير سيدو، سائڻ زينب کي عباس وارو علم جيئن ڪلهي تي هيو، جلال سان ٿي فرمائي، ڀاء، ڪير آ جيڪو زينب کي بازار ۾ وٺي وڃي؟ ڪير آ جيڪو زينب کي دربار ۾ وٺي وڃي؟ حسين مولا ٿو فرمائي، ڀيڻ، ٻڌاء، وطن مدينو ڇو ڇڏي؟ ڀاء تنهنجي خاطر. بيمار شوهر ڇو ڇڏي؟ ڀاء تنهنجي خاطر. جوڙي ڇو گهرائي؟ ڀاء تنهنجي خاطر. حسين مولا ٿو فرمائي، ڀيڻ، هاڻي دربار ۾ به وڃڻو پوندي منهنجي خاطر، بازار ۾ به وڃڻو پوندي منهنجي خاطر. مسلمان چوندا، اسان باغي ماري آيا آهيون، تون خطبو ڏئي چئجان، منهنجو ڀاء باغي نه هو، نمازي هو. الا لعنت الله علي قوم الظالمين. ماشاءالله هينئر اوهان جي آڏو ذاڪر البيت منظور حسين جنهن جو ٽائيم آهي 5 منٽ صلوات.